رسالة عاجلة إلى كل مغترب، ويقول: يا المغترب خلك سند للمغترب، اللي اشتغل يبحث عمل للعاطلين، العمر يمشي والأجل ذي يقترب، وأنا أشهد أن العمر روح والسنين، حتى اليمن في وضعها مرة خرب، وابن اليمن أصبح يعاني كل حين، في موطنه حر اليمن ذي يحترب، من جور أسعاره مع الصرف اللعين، والصرف يا ما بالنشا ما قد العب، والسعر من طبعه بلا مبدأ ودين، في غربته قاعد يدور يرتقب عمل، وهو في قل أعماله سجين، واللي غثي واللي من الغربة تعب، واللي رقد واللي قده عاطل حزين، واللي طفش من كثر ما هو ينقلب على يسار الفرش ولا على اليمين، موطنه لا قر يمكن ينتكب، في غربته يده على الخد اليمين، جالس يفكر في ظروفها مرتعب، جالس يفكر في ظروفها مرتعب، ولا طفارة والفتى خالي اليدين، وانقد أكل مديون ولا لا شرب، الشرب دين إيجار دين الأكل دين، والفيد ماشي غير فارق من يحب، الفيد ماشي غير فارق من يحب، وتلوعه الذكرى وصكات الحنين، يا رب عسى ريح ارزاقك تهب، وتمر على الطفران والقاسيين، والرزق من رب السماء لا يحتجب، لابد ونطالف مع الواقعين، مكتوب ربك في جبينك من كتب، ونحمد الله يوم خطه على الجبين، ادري عليك الوقت يا ما ينحسب، في غربتك ومفارق اهلك والظنين، في غربتك ومفارق اهلك والظنين، وادري مع التعطيل صعبة تكتسب، لان الاقامة وين والاشغال وين، لكن صلي على النبي فيما يجب، واستغفر الرحمن رب العالمين، باتنفرج للجرح مهما طال طب، وارزاقنا بيد الذي به نستعين، يا ابن اليمن يا ابن اليمن بالصبر شله واستلب، اقدم الاظراف في الزمن القت كمين، ما دام لا اصل العروبه تنتسب، لا تهمها وان شانت الدنيا تشين، طعم القنابل عندنا مثل العنب والنوى، مثل الليم والبارود تين، ونعيش ما نعلم بذي باين كتب، لكن على الله كل ما شانت تزين. تحياتي الشاعر عدنان الهيجي العلبي اليمن شبوه. اتمنى من الاخوه المغتربين اللي هم شغالين يطرحون تعاليق تحت الفيديو هذا، اللي عنده شغل يطرح مثلا تعليق يقول انا عندي شغل، واللي متعطل يكتب في التعليق عشان نتعاون ان شاء الله، ومن خلال هذا الفيديو ان شاء الله بيشتغل كل متعطل باذن الله. تحياتي.